السلام علیکم۔ ہیلو گائز، میں ہاں تہاݙا اپݨا ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ ویندے پئے ہیں، دوست دی کوئی رشتہ دار فوت تھی ڳئی ہے، اوندے قل خوانی تے ویندے پئے ہیں۔ تے تساں نال رہوݨا ہے، ݙکھیندے ہیں تہاکوں ساݙا اپݨا دیسی ماحول۔ تے دعا تے ویندے پئے ہیں کہ دعا کریندے ہیں کہ خداوند کریم اوکوں جنت فردوس عنایت فرماوے۔ تے میرے نال میرے ٻئے دوست وی ہن، او تھوڑا جتنا اڳاں ٹر ڳئے تے میں تھوڑا جتنا لیٹ تھی ڳیا۔ تے قل خوانی ہے، تساں میرے نال رہسو تاں وت تہاکوں پتہ لڳسی نا۔ تساں جو اڳاں ایمرجنسی والے وارڈ ہی ویندے پئے وے۔ ہیں؟ فوت کتھے ہے؟ تو فوت کتھے نہیں رہندے، کوئی نویں حال تھئی ہے۔ اے ہے جی سارے کچے دا ماحول۔ بڑا وی آئی پی ماحول ہے۔ تیکوں کیویں پتہ ہے؟ ویڈیو تے ݙیہدے۔ ویڈیو تاں سوہݨا لڳدے تے اوں تے کیا کھاتے تاں نہیں۔ او میں تیرے کن تے ݙیواں۔ پاݨی دی آمد آمد ہے ڳلیاں دے وچ۔ نہ ݙینہہ کوں ٹپݨ دی لذت ہے، نہ رات کوں۔ ٻیڑیاں چھوٹ ویسن۔ اے تاں بندہ انہاں کوں آکھے، مجھݨ کوں آکھے، تے ہک ݙو ٻیڑی گھن کے تے کرائے تے چلے کرو۔ پارکنگ نظام بݨا ݙیو اتھے۔ جیڑھا ہݨ اے پاݨی دا نظام خراب ہے، میں تاں اتھاں ستھݨا کنجو چا، پچھوں ٹپݨا پوسی۔ ہیں؟ کل جیڑھی ہے نا، کل جیڑھی ہے نا، او بین الاقوامی کل نہیں، نارمل کل ہے۔ یعنی کہ صرف چار، ترے، چار۔ میں تہاکوں آکھاں کہیں نے کل ہے۔ کل ہی نا۔ امی کوں آکھاں چاول گھدے تاں لڳ ڳئے ہونے۔ اے مسئلہ حل نہیں تھیندا۔ نہ تھیوݨا ہے۔ اے مجھݨ کوں گھاٹا ہے۔ سارا کوں گھاٹا ہے۔ مجھݨ بغیر رساں دے ٻدھے پے نہیں ویندے۔ اے پاݨی کھڑا ہے۔ سارا۔ بھی ہے، پاݨی کش ہے، پاݨی نہیں تاں۔ چال بھئی کوڑو ہے، اتھوں رکھ لنگسوں کیویں؟ کیا آہدا پیا توں؟ اوئے۔ اے ہے جیویں انہاں دیاں مارکیٹاں ہن، کھڑ ڳئیاں۔ کچے والی مارکیٹ۔ کچے والی مارکیٹ۔ اتھاں سیل تاں ٻہوں تھی ہوئی اگر بندہ دکان بڑھاوے ہا نا، کریانے شریانے۔ چاچا قل خوانی ہے؟ دعا ہے ختم تھی ڳئی۔ بند کر، بس۔ اے ہے جی قل خوانی والی جاہ، پہنچ ڳئے قل خوانی دے اتے۔ السلام علیکم۔ قل خوانی۔ آؤ۔ سب دا ثواب اللہ تعالیٰ دور پہنچا ݙے، اللہ پاک اس دی قبر کوں جنت بݨاوے۔ دعا منگنے سارے ساتھ۔ اے ہئی میرے دوست دی قل خوانی، تے قل خوانی اختتام کوں پہنچ چکی ہے۔ دعا خیر آ ڳئی ہے اور نیاز وی تقسیم تھئی ہے، خیرات ہئی۔ تے اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام نوتا کوں اجازت، نیو کلپ دے نال، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملاقات ہوسی۔ اس وقت تک ݙیسو ممتاز شام کوں اجازت۔ خداوند کریم تہاکوں رزق وسیع عطا فرماوے، تہاکوں کوئی پریشانی، ݙکھ مصیبت خداوند کریم دی ذات نہ ݙیوے۔ تے اسے دے نال ہی ݙیسو اجازت۔ اللہ حافظ۔